زال وٺو. اڙي سهڻي سيبتي صفا مکڻ ملائي جهڙي زال، صفا ماکي جي لار، هاء هاء زال وٺو. نمبر ڪريو آ ٿورو سري هتو هتي هيڏي هيڏي هتو هتو ڏس. او زال وٺو، ههڙي سهڻي زال وٺو، مکڻ ملائي جهڙي زال وٺو، به مفت ۾ وٺو، فري ۾. مفت ۾؟ ها فري ۾. صفا. اڙي او خسرا، ڏسين ڇا ٿو؟ نج ماکي آ، ماکي، ماکي جي لار آ، مکڙا آ. بس تون اهو ٻڌاء خسرا ته وڻئي ٿي يا نه؟ هي حسينا، هي جميلا، اڙي هيء نه وڻندي ته وري باقي ڇا وڻندو؟ هن جو نالو جميلا آهي، جميلا. منهنجو نالو به شيرل ٿي، شيرل. اهو ٻڌاء گهڻي ۾ زال ڪري ڏيندين؟ الله! شيرل تون سنڌ جي وڏي برائي آ، شينهن به مرڻ تي صفا بک تي. مان پٽ هن سهڻي جا پورا 50,000 وٺندس ها بس. 50,000؟ اڙي وڙي واهه، سنگت لکن ۾ ٿا ملن. هيء لال ڪنوار 50,000، ههڙي 50,000 ۾. بس هاڻي ڪجهه جيڪو آ ڪيانس ٿو پڪائي. سوچين ڇا ٿو پٽ؟ او مطلب ابا 50,000 ۾ ته کوتي به نٿي ملي، مان ته توکي ڇوري ٿو ڏيان نڀاڳا 50,000 ۾. يار ڪجهه رعايت ڪر يار. بس هاڻي آخري فيصلو آ، پورا 40,000 وٺندوسانء. پر يار اهو ته ٻڌاء، هيء نياڻي ههڙي سهڻي سيبتي، ايتري سستي ڇو ٿو کپائين؟ خير ته آهي نه؟ ڀلا ڪا اهڙي مجبوري ٿي ڇا؟ اڙي وڏي مجبوري آ نڀاڳا، وڏي مجبوري آ، تون ڳالهه کي سمجهه نه ته هي ڇوڪري کپائڻ جي آ، هي گهر ۾ ويهارڻ جي آ، مجبوري آ. پر يار اها ته خبر ته پئي نه ته توسان ڪهڙي ويڌن آ. ههڙي ملوڪڙيء کي هوڪا ڏئي پيو گهٽيء ۾ کپائين. ادا ان جي ماء مري وئي آ ۽ مون کي مان وڏو ڏوهاري ڪرمنل ماڻهو هزارين ڪيس آهن منهنجي مٿان، ست دفعا ڦاهي تو بچي آيو آهيان. مون کي روز پوليس ڪنهن نه ڪنهن ڪيس ۾ ٻڌيون ٿي وڃي، بس مون کي هن نياڻي جو فڪر آ. هاڻي اهو سمجهه اڄ کان پوء تون منهنجو سهرو ٿي وئين. هي ڇا ٿي ويو آ؟ مون کي لڳي ٿو عيد عيد تي پلندو آ. اچي هي وٺ، هن پرس ۾ پورا 40,000 اٿئي. 40,000؟ 40,000. صحيح آ؟ پوء هاڻي تون اهو مون کي ٻڌاء ته تنهنجو گهر ڪاٿي آ، ڪهڙي جاء تي آ، مولويء کي وٺي، ڊول وارن کي وٺي اچي جو پهچان، تون گهٽ ۾ گهٽ گهر ته ٻڌاء. ها ٻڌايان ٿو، ٿورو پرتي ٿي گهر لڳي ٿو، سال کان وٺي پيسٽ نه هيو ٿي نڀاڳا. خسرا، جن شهپر کسي ويا ٿي، عقل نه کسئي. ڳالهه ٻڌ ٿورو عقل ڌار. او ابا، جڏهن مان بيغيرتائي جي انتها ڪندي وچ رستي تي توکي نياڻي کپائي ٿو ڏيان ۽ تون وري مون کان ڊبل بيغيرتائي ڪري نڪاح ڪرڻ اڏهين ٿي. واهه ڙي واهه، شير هلان ڪري بيغيرتن جو شهنشاهه آهين. اڙي جڏهن به توکي خبر به آهي منهنجا ٿيڻ وارا ڄاٽا ته پوليس منهنجي پٺيان آهي، گهمائي ڪنڌ تي ڏاٽو. مان تون مايوس نه ٿي چاهي، مان جيل مان موٽندس نه پنهنجي ٻچڙي سان ملڻ ضرور ايندس، ياد رکجانء. ٺيڪ آ، ٺيڪ آ، چڱو تڪڙ نه ڪر. ڀلا هن مٺڙيء کان ته معلوم ڪيان نه. پڇيس، پر تڪڙو پڇيس ابا، پوليس مون کي ائين ٿي ڳولي جيئن ملا حلوي کي ڳوليندا آهن. حلوو؟ ٺيڪ آ، ٺيڪ آ، جلدي ٿو پڄان. سهڻي، او من موهڻي، هيڏي ته ڏس، مان سهڻو آهيان؟ ها. ها ڪئي، تو تي به ها شابس تو سان، مان ته واقعي سٺي ٿي آهيان. شڪر آ، ڪوڙ ڳالهائي وئي، سچ ڳالهائي وڃي ها نه ته اصل ترائي نڪري وڃن ها. تون مون سان شادي ڪندينء؟ ها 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 ها. اڙي ڏس، 40,000 تي رنگ لاٿو. ٻڌ. منهنجي سهڻي من موهڻي، شاديء کان پوء ساٿ ته ڏيندينء ني؟ ها ها. اي هي وا وا وا. پر ڳالهه ٻڌ، گهڻيون زالون مڙسن کي ڇڏي، مان جهڙن پوڙها مڙس جيڪي آهن، انهن کي ڇڏي پنهنجي نوجوان عاشقن سان ڀڄي وينديون آهن. ڀلا منهنجي مٺڙي، تون ته ائين نه ڪندينء نه، منهنجو منهن تي اها دانگي ته نه ملندينء نه، تون ته ائين نه ڪندينء ني. هاء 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 هاء، واه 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 واه، زندگي ٺهي وئي. ڪاڪي، مان پڇيومانس ڀڄي ته نه ويندي؟ چي ها ها. جڏهن شاديء کان پوء ڀڄي ويندي ته پوء شادي ڇو ڪيان؟ اها دانگي منهن تي منهنجي تي ملجي وڃي. هل اهڙي بن لڳي اهڙي سون کي جيڪو ڪن ڇني. هيڏ ڪر واهه ولي ٻوٿيو، ڪڏهن ڪڏهن گهر ۾ عزت وٺڻ وارو ائين بس ڀڄي ويندي، ڪا ائين بيڪار خاندان مان جو ڀڄي ويندي، ائين غلط ڇوڪري آ جو ڀڄي ويندي. جڏهن مان پاڻ جو پيء هو، مان جڏهن بيٺو آهيان پٽ، هن کي سمجهايان ٿو، تون ڳالهه کي ٿورو سمجهه نه، مان نياڻي کي سمجهايان ٿو، باقاعده توسان گهر ۾ ٺهي هلندي، تنهنجي ڏاڍي عزت ڪندي. سمجهي ويم، سمجهي ويم، سمجهي ويم. سمجهي وئي، سمجهي وئي، سمجهي وئي. هاڻي ڇڪ پنهنجي زال کي، اڄ کان پوء مان ضامن ناهيان، ڳوٺ جا ڪارا ڪانء، ٿورو ڳالهه کي سمجهه. هيڏي ٻڌ، هاڻي نياڻي توسان صفا ٺهي هلندي. اڇا. ها، توکي پنهنجو پيء سمجهندي. اوهو نه، مڙس سمجهندي، مڙس. تون مري ويندين، تنهنجي ٻچن جي خدمت ڪندي، تنهنجي جيڪا پاليسي رکيل آهي، اها تنهنجي پاليسي وٺڻ جي لاء توکي جلدي زهر ڏيندي. نه نه تنهنجو خيال ڪندي پٽ. چڱو امان پنهنجو خيال رکجانء ۽ پنهنجي ابي جو به. علي منهنجي لال ڪنوار ته توکي مان پنهنجو ڳوٺ گهمايان، پنهنجو ابي سان ملايان، پنهنجي امان سان ملايان، پنهنجي ڀائرن سان ملايان. الله وتي آيا يار بجو اي ڌماڪي سان وتي آيا يار بجو اي ڌماڪي سان. بل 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 بل. ان کي چئبو ٿي ته ڀاڳ ڏي ڀيڙو ته دال مان ٿيندو آهي. اڙي جانو! چئو خانو ڇاهي؟ هي ته اها ئي آهي جيڪا پاڳل خاني کان ڀڄي وئي آهي. بلڪل صحيح ٿو چوين خانو، اها ئي آهي، ڪلهه اسان سڀني کي سرمو وجهي آء ڪئي اٿئين. وٺيس. وٺ پر وٺ. پاڳل خاني ڀائو. اڙي خسرا، اڙي هٿ ڪڍ مائيء مان، هيء ته اسان جي پاڳل خاني کان ڀڄي آئي آ، هٿ ڪڍ. هل چيبا هل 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 اڙي هل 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 هل. اڙي منهنجو پيار الا پر مون کي ڏاڍي دير.